آن حفیظ و آرزو دانشجوی کورس یکی دانشگاه اگری تاجیکستان به نام شیرینشاه شاه تیمور میباشم. اختراعاتی که برای من دستگاه برای تازه و به نوع جدا نمودن دانی زغیر میباشد. این دستگاه هنگامی که زغیری که ما نو در حوصله‌اش غون می‌داریم زغیر دارای که چنگ و خوشاکو میباشد که دستگاه در یک پروسسی کار که همه این کار رو به طرز اتوماتیک اجرا میکند. که زغیر که اول که دارای خاکی خیلی هم زیاد میباشد که چنگ بسیار میباشد هنگامی به دستگاه زغیر رو که انداختن و به کار در آوردن که او اول در اول پروسس زغیر رو چنگش رو تازه میکند باد میکند و بعدا از مخصوص تورها که دو نوع تور دارد که آنها را که تخمی‌های معده که دیگر رستنی بیگانه را تازه میکند و زغیر را به دو نوع جدا میکند که یکی نوع برای کارم و دیگرش باشد برای استفاده برده میشود. زغیر دستگاه ما دارای باردانی مثلا 18 کیلوگرم بار میبرد باردانش و در یک ساعت زیاده 27 کیلوگرم بار را که از خود تازه میکند زغیر را تازه کردن میتواند. توانایی محرکش 0.4 کیلووات میباشد. هنگامی که ما دستگاه را به کار می‌داریم دستگاه در وقتی کار زغیر را که از دارای مخصوص مکانیزمی تنظیم کننده میباشد که زغیر را با یک مقداری معین که باد میدهد هنگامی که زغیر باد داده شد در نتیجه دارای تورها میباشد و در قلبر هنگامی زغیر افتیدن از تورها میگذرد و تخم‌های معده دیگر رستنی بیگانه تازه میشود و بعدا از قسمی قفای دستگاه اینکه زغیر که میرسد و ما اون رو میتوانیم که با ظرف‌ها اینکه گیریم زغیر تازه کرده شده را. ارزو شما گویید که تو پیش از آن که شما شروع کردید با ترتیب دادن نقشه همین دستگاه و ساختن همین دستگاه شما آیا جستجوی پتنت ها یا نخست پتنت ها آید به اختراعات گذراندید یا نه؟ ما حالا دستگاه را پتنت نکردیم لیکن ما علاقه معلومات داریم آیدی پتنت کردن و ما حتما این کار را اجرا میکنیم. شما جستجوی نخست پتنت یا پتنت نگذراندید. نه بعد شما از کجا گفته میتواند که این دستگاه شما امروز نو است یا که بازیافته ترین است در امروز یا نه؟ دستگاه ما نو نیست برای چی که چنین دستگاه علاقه هست لیکن در شکل به نهایت مرکب و برای استفاده برندگان این خیلی هم قیمت میغلطد و برای همین ما این دستگاه را در شکل ساده تر و ارزان تر ساختیم که تو اینکه استفاده برنده تواند چنین توانایی خودش استفاده بتواند این دستگاه را. یعنی برتریت دستگاه شما از دیگر دستگاه در چی است؟ که گفتم میتونه که برتریتش مثلا برتریتش در اون است که در کدام نشان دهنده ها از نقطه نظر اقتصادی برتریتی دارد؟ مثلا دیگر دستگاه هایی که هست زغیری که نو علاقه حوصله‌اش غون داشته شد و اینکه توسط کمباین ها که میزنن زغیرا و دستگاه ما همون زغیری که از خود کمباین که گرفته میشه و حالا خاک و چنگ خیلی زیاد دارد و ما همون زغیر رو با دستگاه وارد میکنیم و بعدا هنگامی پروسس کار خود اینکه یک دو پروسس کار در اینجا اجرا میشود اینکه یکمش از خاک چنگ تازه کردن و بعدا اون رو از تخم‌های دیگر رستنی تازه کرده و دو نوع زغیر تازه میکند اینکه دو نوع زغیر رو جدا میکند. این همین تورهایی که شما در زیر دول دستگاه نصب کردید آیا همین تورها قطرشون فرق میکنه یعنی دیامترشون؟ یعنی میگفته که دیامتر همون چند است؟ دیامترشون ما در اینجا که نظریوی موافق اندازه زغیر گرفتیم که ما اندازه رو تقریبا گرفتیم در اینجا. معلم سوالشون همین بود که شما باید پیشکی اسبابای پیش اختراع کرده کجا می آموختید؟ بله ما بعد مدل نو ساخته ایستاده. بله بعد اسباب نو می ساختید. یک نوع قلبر مکانیکی است. شما گمان نمیکنید که حجمی که من زغیری که شما دارین می اندازید و می بیزید حجمش کم است. این کاری دستی نهایت بسیار میکند.
ولی در اینجا که ولی ما در شکل استانداردیش نیست، در اینجا فقط ماکتی که کوری دستگاه ما در اینجا آوریم که در هنگام پورا دستگاه رو به انجام که رسونیم که اندازش کمتر میشه. علاوه بر این شما گفتید که ذرات‌های بیگانه‌ای که در درون زغیر هست و یک قسم خوردش میگذارند و کلانش میموند. بله. و اگر ما تازه کرده اگر تخم کنیم همینه و همه ذرات‌های بیگانه با همراهی زغیر میبراید. از این نقطه نظر چی میگوید شما؟ من در ذرات‌های خرد بیگانه در چی نظر داشتم که یکی از ذرات‌های خردی که مثلا در بین زغیر هست به نهایت که چگونه هنگامی که ما در استحصالات استفاده می‌بریم زغیر رو در نتیجه روغنی که حاصل می‌شود مزه روغن تغییر می‌دهد، اینکه تلخ یا که دیگر می‌کند البته ما اون روغن رو استعمال کردن بتوانیم. برای آن همین اساس همون تخمی رو ما باید جدا کنیم. ما همین چیز رو به نظر گرفتیم اینکه بیشتری شخصانی که استحصال می‌کنند روغن استحصال می‌کنند یگانه مشکلی آنها در همین تخمی میباشد و ما همین چیز رو به نظر گرفتیم. منم همین در نظر دارم که همون ذرات‌های بیگانه که در داخل وی هست و روغن تلخ میکند. بله. شما گفتید قسمتی خوردش میگذارد کلانش میموند. مثلا غیلک بله. میموند. وی میبرد و انا وقتی که کوردیم دویم بار اگر وی پیچک زر پیچک پیدا میکنند. بله. زغیر محصول نوکیش کم میکنند. از نقطه نظر اقتصادی در این باره فکر نکردید؟ بله ما این قسمتاشو در آینده که تکمیل بدهیم برای اون که این پرابلم رو ما فکر نکردیم، ما فقط یک قسمتی پرابلم رو حل کردیم و در آینده ما این مشکل رو حل خواهیم کرد. در یک شبانه روز چند کیلوگرم گفتید؟ در یک ساعت 27 کیلوگرم. در یک ساعت 8 ساعت به 27 کیلوگرمی این خیلی تقریبا 240 این کم است به فکرم میشه. فقط اندازه که ما در اندازه که ماکتی که از ما ساختیم فقط این میتواند. برای همین میگم بعد در این باره هم فکر کنید. ما در آینده هنگامی که کلانتر که ساختیم البته محصول ناکی زیاد میشه. اگر شما غالبیتون همین خیر میکردید که وای قسمت جدوگر دیگر وای با غالبیر به می افتید و کلانوش جدا همون ذرات‌های بیگانه جدا میشد ولی جنوب میشد. در اینجا ما این پرابلم رو دیدیم. مشکلی در اون است که در توسط تور ما نمیتونیم همه خودی مثلا تخمی دیگر رسیان رو جدا کنیم. برای آن همین ما دیگر نوعی دستگاه هست البته در استحصال کار میکند توسط خوکه مغناطیسی که از زغیر جدا میکند توسط میدان مغناطیسی جدا میکند تخمی دیگر رسانی رو. این مسئله رو ما دیدیم که با خودی استفاده برندگان خیلی هم قیمت میغلطد و همین چیز رو ما در شکل ساده تر ساختیم که البته همین محصولاتی که میبرد از دستگاه ما تماما در استحصال استفاده برده تماما. نسبت به دستگاه هایی که حاضر من تخم جدا میکنن وزارت خارجه خشداق آنان انستیتوی تحقیقاتی نسبت به اون دستگاه ها این دستگاه شما چی برتری دارند؟ برتری در آن است که توسط باد که با یک مقدار معین زغیر رو باد داده همون چنگ و خاک و خس و خشکی که بود در وارد زغیر جدا میکند. برتریش شاید است که ونتیلاتور علاوه کنید و خودش حمال خیلی تازه میکنه چنگ و خاک. نه توسط همون ونتیلاتور جدا میگه. چکشوه غالبیتون جدا میکنه. بله. شما امکان داره کاملا مکمل کنید و گذراندن تحقیقات‌های علمی درباره چنین دستگاه‌ها رو اول با شما تفسیر داده میشه که اول چنین دستگاه رو مقایسه کردن در کار است. بله. مقایسه کرده بعداً انتخاب همون قطر تورها این که مهمه باشه برای که اگر شما حالت فیزیکی دانه ها رو آموزید فیزیکی مکانیکی دانه ها رو آموزید شما بعداً گفتن بتونه که شما کدام اندازه همون تورها رو انتخاب میکنید و به چند گروه تقسیم میکنید. برای این وقت میخواد و مکمل کردن و جستجوی پتن ها حتما گذراندن در کار است و در آینده با استحصالات روانه کردن دستگاه میشه. زیارتکاری یا این چیزی زمین شناسی خاک شناسی برفته حتما اسبابای از نظر گذارده آموختنتون در کار. بعد از اون شما مدلش ساختنتون در کار که سازید که نمیکرد مدلی و ساخته شده که از اون شما مکمل تر است یا نه.
минбаъд ҳамина ба ҳисоб гирифтан. ягона ки мукаммали шиқи бозӣ ман гуфтам ки ба тарзи автоматӣ ки ду процесси кор дар инҷо иҷро мешавад. Масалан дастгоҳе ки ҳаст дорои як ғалбер мебошад ки фақат тавсси ғалбер тоза мекунад ва мо ҳамин дар ин дастгоҳ ки тавсси бод тоза карданашро ҷорӣ кардем ки ба тарзи автоматӣ бо як миқдори муайян зағирро гирифта бод медиҳад ва баъдан ба ғалбер медиҳад то ин ки аз ғалбер аз тухмиҳои дигар растини ҷудо мешавад ва тавсси бод хоку чангаш. ба фикри ман ин ду чиз ду ҷудо кардан кам аст, чунки онҷо ба зироатҳои талх мекардаги зағир ҳаст. зағир ба намуди ҳамон зироатҳо маҷбур сип сиёҳ ба ҷое ки зард намуди зард гирад ҳамро афған сиёҳ мешавад. агар шумо агар мушоҳида карда бошед ҳамин хел зағирҳо вақти ширин кардан чунон бӯи бад ҳосил мекунад ки торбас гуфтана. барои ҳамин шумо мукаммал кардан магнит ягон чиз дига фикр кардан ки ҷудо кунад ва чизҳои сабук аст ба ё аз зағири ба ё сабук ва мегирад дигар ҷо метиҳад. инҷо ба устод мушкили дар чи аст ки масалан агар тухми растании бегона ки як тухми ки бо номи талха ки муаррифӣ мекунем андозаи вай чини худи андозаи худи дони зағир мебошад ва вазнаш ҳам чини дар як миқдор ҳастанд ҳарду. барои ана ҳамин мо ҳамин чизро ки ба назар гирифтем ва дида баромадем ки дар тавассути тур мо наметавонем ки ин процесси корро иҷро кунем ва ин процесси корро тавассути гуфтам тавассути дастгоҳе ҳаст ки тавассути майдони магнитӣ ки тоза мекунад хокаи магнитӣ ҳаст. зағир қисмати болои зағир ҳамвор мебошад. хокаи магнитӣ наметавонад ки дар зағир часпида истад. барои ан ҳамин тухмиҳои дигар растаниҳо бошанд ки дорои сурохиҳое доранд ки дар он ки хокаи магнитӣ ворид мешавад ва ҳангоми ворид шудани хокаи магнитӣ тавассути майдони магнитӣ онҳо кашида гирифта мешаванд аз вориди худи байни дони зағир. ман ҳамина дар назар дорам, чунки ғила худаш дарунаш шикоф дорад. агар вақтиш ки магнит мондид вай кашида вай мегирад ҷудо мекунад аз зағир. зағир топ тоза мешавад. бале устод мушкили дар чи аст ки ин процесси кор барои истифодабарандагон қимат меғалтад. мо ҳамин чизро дар шакли арзонтар пешниҳод кардем. вай дар асбоботон агар шумо ҷои тиед агар вай чи барои истифодабарандо қимат меғалтад? ки худи хокаи магнитӣ дар инҷо қимат ҳаст. барои минбаъда мо шумо маслиҳат достем ки ҳамин корро кунед. бале кунед агар пешниҳод мекунед бо ихтироатона вай мукаммал мешавад. мо худи доне ки аз дастгоҳ ки асlan ба як миқдори муайян тоза мекунад дар ҷувозҳо ки равғанкашӣ ҳастанд ман худам ин корро иҷро кардам ва дида баромадам ки маҳсулоте ки дар ҷувозҳое ки кашида мешавад худи ҳамон танҳо донаҳои заҳрноки буданд ки маззаи равғанро тағйир медоданд танҳо ҳавои тоза карда мешаванд ва хоку чанг. дигар тухмиҳо масалан тухмиҳои ғелак ва дигар растаниҳое ки буданд онҳо он қадар муҳим набуданд. мо ин чизро аз мутахассисон боз пурсидем. муваффақият ба шумо.